السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہوسو؟ امید کرنا سب دوست خیر و خیریت ہوسن۔ بھائی جان، تسی ویہدے پئے ہوسو، الحمدللہ۔ کیا چیز دیکھنا چاہتے ہیں آج؟ آج کھل تے ڳالھ کرو بھائی جان، کیا شے دیکھنا چاہندے ہو؟ میں تاں آج دل کریندے کیونکہ بھائی جان ریگستان دے وݙے وݙے ٹٻے تہاکوں ݙکھا ݙیواں۔ میرا تاں اے کنڈیشن ہے اڄ حال آئی۔ تے انشاءاللہ اڄ تہاݙے کول کوئی سبسکرائبر شبسکرائبر نہیں لینا۔ اڄ تہاکوں وکھاوݨے خوبصورت تے اڄ گرمی بڑی ہے، انتہا دی گرمی ہے۔ سݨا کیویں گرمی پئی ہوئی؟ بڑی گرمی پئی ہے، پنگھرو پنگھرو ہوئے کھڑے ہیں۔ اچھا۔ اڄ سݨا ٹٻا کتھے ݙکھاوݨے؟ ٹٻا ݙکھا چوں یار، بنا گلن چینل نوں چھوڑا، ٹٻا کیڑھا ݙکھاوݨا چاہندے؟ بس وݙا اے ٹٻا پئے گستان والا۔ اچھا۔ ٻہوں مشہور ہے، وݙا ٹٻا ہے۔ بڑا وݙا ٹٻے تے ویساں ہے۔ ہاں۔ اڄ ݙکھا ٹٻے جیڑھے جیڑھے وݙے وݙے جتھے ٹریکٹر نہیں چڑھ سڳدے، نہ کوئی کاشتکاری نہیں چڑھ سڳدی اتھے۔ اچھا، اوکے کشے چڑھدی نہیں۔ بالکل۔ اڄ بھائی جان ویساں تہاکوں ریت دے وݙے وݙے ٹیلے ݙکھیسوں جتھے گݙیاں تے بندے مشکل نال چڑھدے ہن، بالکل۔ پہاڑیاں ریت ہوسن۔ بالکل۔ اڄ تہاکوں ݙکھاوݨے پہاڑی طریقے ٹٻے، یعنی کہ پہاڑی ٹٻے ہوسن، ہوسن ریت دے ٹٻے، بہرکل پہاڑ ہی فرق تھوڑا جیہا ہوسی۔ آ چل کے وکھا یار سانوں، کیونکہ اڄ سانوں بڑا لطف آوݨ والا ہے تہاکوں ویڈیو دے وچ۔ انشاءاللہ تسی اڄ بھائی جان تسی کوئی کم نہیں کرݨا تے اڄ سارا ریگستان دا ماحول ویکھو۔ اس توں بعد اساں سٹارٹ اڳے تے ویڈیو بھائی جان کیتی ودے ہیں۔ اے تھوڑا جیہا اڳے بارش دی نہ آوݨ دی وجہ نال بھائی جان کوئی ریتاں اݙدیاں پئین۔ سݨا ریت اݙا تے چیک کرا کیویں ریت اݙیندے۔ اے چیک کرو ہݨ ݙیکھ میں ریت اݙیندا۔ اے ٹٻے تے پہنچ ڳئے۔ اے تیری کیا، چیک کر زور دے اݙا یار۔ یار اس تے زور دے کیوں اݙے؟ اے ہنیر کس طریقے گھلدے؟ ہنیر اس توں زیادہ گھاٹا ہوندا ہے۔ ڈبل یار ݙیکھݨ، ڈبل ہتھاں نال یار ہنیر گھلاویں، ڈبل ہتھاں نال۔ ڈبل ہتھاں نال گھلدا۔ او تیری بھیݨ، بڑا زبردست ہے بھائی۔ اتنا ہنیر نہ گھل یار۔ میں نی ویڈیو دے وچ تساں ویکھدے پئے ہوسو بھائی جان، بڑا زبردست ہنیر گھلدا پیا ہے۔ تے اساں ہݨ ویساں بھائی جان چل کے تہاکوں ݙکھیسوں ٹٻا، ٹٻے تے ہݨ ونڄݨے کہ آوݨے کہ کوئی وی آوݨا۔ اس ٹٻا یار ݙکھا ݙینے۔ او ٹٻا یار اڳے ݙکھائے، اس ٹٻے تے ویساں، بڑا زبردست ٹٻا ہے۔ تے موسمی حالات بالکل خراب ہے کیونکہ ساݙے کول بارش نہیں آ رہی۔ انتہائی یار بارش دی کیا صورت حال ہے، کوئی سݨا سڳدے ہیں بارش کیا ہے؟ آسی کہ نہ آسی؟ کوئی اللہ پاک مہربانی کرے۔ کتنے مہینے ہو ڳئے بھائی جان تھل وچ بارش نہیں آئی؟ کتنے مہینے ہو چکے؟ اڄ توں 8 مہینے پورے ہو ڳئے۔ اچھا، کݨی اسمان توں نہیں ڈھٹھی، ساݙے کول پتہ نہیں تہاݙے کول ڈھاندی رہی کہ نہیں ڈھاندی رہی۔ بالکل۔ اچھا، ہݨ ٹٻیں دی تے کنڈیشن حال تیں وکھاوݨی بڑی خوبصورت نال ماحول ہے بھائی جان، موبائل ہائی کونیا، تھوڑا جیہا موبائل ہے، اے بھائی جان رزلٹ ٻہوں کمزور ہے۔ تے اسے طریقے نال تسی بھائی جان ساݙی ویڈیو مکمل واچ کیتی کرو۔ ہݨ ٹٻے تے تہاکوں ہولیاں کر کے ݙکھائن پئے کس طریقے۔ بالکل، اس طریقے نال ٹٻا اݙدے اتاں۔ اچھا۔ ودھدا ویندے ٹٻا اتاں اتاں۔ چیک کرا ریگستان دا ٹٻا۔ اے ٹٻا ہے۔ اے بھائی جان ٹٻا ہے، اس تے تھوڑے تھوڑے درخت وی ہن۔ تے انشاءاللہ بڑے بڑے ٹٻے ہن۔ اس توں بعد اساں اٹھی کے وکھیسوں تہاکوں پچھوں تے کھجیاں تے اڄ چاڑھنے آسے، کس چاڑھنے؟ گٹو۔ گٹو۔ سارے کھجیاں ڳئن پک، اس دے اتے چاڑھنے سے گٹو، گٹو دے تھوڑے جیہے دیر راہندی ہے کیونکہ حالت ہن کچے پکے۔ تے اے لودھ کے کہیں دی ونڄا ویندی ہے۔ تے انشاءاللہ آخر تے ساݙا ہوسی بھائی جان، تہاکوں ریکویسٹ ہوسی کہ ساݙے چینل بھائی جان جلدی جلدی ملک مشتاق حسین ولاگ نوں سبسکرائبر کریا ہے۔ تے اڄ دا ٹٻیاں دا تہاکوں وزٹ کریسوں۔ اے حقیقت ہن ٹٻے ہن، فراڈ والی کوئی ڳالھ نہیں۔ کئی لوگ آہدن یار فراڈ مریندے، جھوٹ مریندے، کوئی اڄ دے ولاگ وچ کوئی جھوٹ نہیں، کوئی فراڈ نہیں۔ تے انشاءاللہ بھائی جان تسی اڳے وی چینل نال ساݙا سپورٹ نہیں کر رہے کیونکہ رین کیا ہوندا پئے، ڈھاندا ویندا سارا۔ ڈھاندا ویندا، تلے اکا ہوندا ویندا۔ اچھا بھائی جان، اللہ جل تے ݙیوݨی نا عزتاں اݙݨ مل ویݨی۔ بالکل۔ ٹھیک ہے کہ غلط ڳالھ ہے؟ بالکل۔ تے اگر تسی سانوں دل نال سپورٹ کریسو، اساں تہاکوں بھائی جان سپورٹ کریسوں۔ تے انشاءاللہ ہݨ ویساں بھائی جان ٹٻے دے اتے، اس توں پہلے ساݙے چینل نوں بھائی جان خوبصورت نال ویڈیو نال ساݙے نال تعاون تساں کریندے پئے ہو، ماشاءاللہ، جزاک اللہ۔ 3 منٹاں دی ساݙی ویڈیو ہوندی ہے، اگر تساں یاد رکھیا کل تہاݙے نال ملاقات ہوسی۔ بھائی جان اڳے دو ویڈیو بݨائیاں، کیدیاں بݨائیاں؟ دو ویڈیو کیدی بݨائیاں؟ ہرنولی دیاں، یعنی کہ پینڈو درخت، پینڈو والا درخت تہاکوں کٹ کے وکھائے بھائی جان، پینڈو یعنی کہ ہرنولی نوں پینڈو وی سݙیا ویندے، ہرنولی وی سݙی ویندی ہے۔ تے انشاءاللہ میں اجازت دیں، ملک مشتاق حسین دے چینل نوں اچھے طریقے نال سپورٹ کرنی ہے۔ Thank you very much ہو ڳیا۔ اگر ساݙے کول کوئی غلطی کوتاہی ہو ڳئی تے سانوں یار کیا کرنا ہے؟ معافی ݙے ݙیو یار۔ اچھا، آخری دلدار قرار ہے۔ آخری دلدار ایہو ہے، لائک سبسکرائب کرنا مہربانی نال جناب عالی۔ اچھا۔ اوکے، اللہ حافظ۔ روزانہ اڳے اساں روزانہ بھائی جان ویڈیو چڑھیندے ہاسے، ہݨ سارا ہو ڳئے کم بالکل خراب ہو چکا ہے، وڳڑ شڳڑ ڳئے کم، کیونکہ وڳڑیا شڳڑیا کیوں ہے؟ ہاں؟ بندہ کوئی نہیں ݙیہدا۔ یار بندہ نہیں ݙیہدا، پریشان ہو ویندے۔ 10 ویوز نہیں آندے، پنج ویوز آندے، تساں ساݙے چینل تے ونڄ تے تساں چیک کرن پئے کتنے ویوز آندے۔ تے اگر سانوں اجازت ݙیسو، اساں اڳلے نیکسٹ دے واسطے تہاݙے واسطے اچھی توں اچھی بھائی جان پکی توں پکی کے کرنے؟ سولر لویندے پئے تے جناب سولر دی تھانوں ویڈیو چیک کراوݨی ہے۔ سولر یار کوئی ہور لویندا پیا، اساں سولر نہیں لوا سڳدے۔ ہاں۔ ساݙے کول پیسے کوئی نہیں۔ سدھی ڳالھ کر، فصل ہوئی کائنی تھک دے وچ، اساں سولر نہیں لوا سڳدے۔ تے انشاءاللہ جݙاں لوایا تہاکوں ݙکھیسوں۔